پریشان وی ها دا خلق با پریشان چه ناراض رپا کنگ پر وی تا دشوان نمر بہتر وی تا دشوان نمر بہتر وی چه ناراض رپا کنگ پر وی تا دشوان نمر بہتر وی تا دشوان نمر بہتر وی شون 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 وای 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 کار پہی گی دا دن کارنا نا خبر وی دا دشوان نمر بہتر وی دا دشوان نمر بہتر چی دنیا پکار پہی گی دا دن کارنا نا خبر وی دا دشوان نمر بہتر وی دا دشوان نمر بہتر دا دشوان نمر بہتر وی دا دشوان نمر بہتر آواز رند کے ویپر ڈیرہ مینہ جناب زینت اللہ فائز اور شاعر ڈیر گران او محترم رول وزیر جان شینواری فرمیش کرے زاہد گل اباخیل رحمت اللہ گلے گنڈو نواگئی ریکارڈنگ الحافظ اسلامی اسٹوڈیو پشاور والسلام.